الائي ڪيترا ڏينهن ٿيا آهن، جهنگ به نه وئي آ، هڪڙو ڦڙو به کير جو ان جي ٿڻن ۾ ڪونهي. سائين جن فرمايو، فاطمه ڳڻتي نه ڪر، منهنجو الله مان کي پاڻهئي کير ڏيندو. سائين جن ٻڪريء جي ويجهو اچي پنهنجي ختم نبوت جا بابرڪت هٿ مديني جي مير ٻڪري جي ٿڻن تي لاتا. الله اڪبر ٿڻ کير سان ڀرجي ويا. اي معجزو هو مديني جي مير جو. چئو نه سبحان الله. اي معجزو هو مديني جي مير جو. سائين جن پنهنجي بابرڪت هٿن سان پنهنجي پاڪيزه هٿن سان ٻڪريء جو کير ڏڌو. سائين جن واپس آيا. سائين جن حجري ۾ اندر پهتا ته سهڻو حسين به اٿي پيو. چيائين بابا اڳ ۾ مان پيئندم. حضرت حسن چيو بابا اڳ ۾ مان پيئندم. حضرت حسين چيو بابا اڳ ۾ مان پيئندم. سائين جن فرمايو مان ٻنهي کي پياران ٿو پر اڳ ۾ حسن گهريو آ، اڳ ۾ حسن جو حق آ، محمد انصاف ڪندو. سائين جن پنهنجي ختم نبوت جي هٿن سان پنهنجي ٻنهي ٻچڙن کي کير پياريو. سائين جن ٿپڪي ڏئي ٻنهي ٻچڙن کي سمهاريو. ان کان پوء سائين جن فرمايو فاطمه، هيڏي ماري ته خيال ڪر، فاطمه تون، مان، هي ستل همراهه يعني جناب علي. سائين جن فرمايو فاطمه تون، مان ۽ هي ستل همراهه اي منهنجا ٻئي ٻچڙا، فاطمه جنت ۾ اسان هڙئي گڏ هونداسين. سڀ چئو سبحان الله. الله اڪبر ڪبيرا. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جا اهي ٻئي ٻچڙا. ام الفضل ابن عباس فرمائي ٿي، مان اکين ڏٺي گواهه آن. هڪ ڏينهن سائين جن حضرت حسين سائين سان کيڏي رهيا ها. ڪڏهن ڪڏهن ابو پنهنجي معصوم ٻچي سان کيڏندو آ. الله اڪبر. ڪڏهن حضرت حسين سائين سائين جن جي ڪلهن مبارڪن تي چڙهي پيو وڃي. ڪڏهن سائين جن ان کي پنهنجي ڀاڪر ۾ وٺن پيا، ڪڏهن سائين جن ان کي بوسا ڏين پيا. الله اڪبر مان روايت ۾ پڙهيو اٿم ته اهي ٻئي شهزادا سائين جن سان انهن جي ايڏي محبت هئي ۽ سائين جن جي به انهن سان ايڏي محبت هئي جو ڪڏهن نماز پڙهندي پڙهندي اهي ٻئي ننڍڙا سائين جن جي ڪلهن مبارڪن جي مٿان چڙهي ويندا ها. سائين جن انهن ٻچڙن کي هٽائيندا نه ها، سائين جن پنهنجا سجدا ڊگها ڪري ڇڏيندا ها. الله اڪبر. ام الفضل ابن عباس ٿي فرمائي، عجب رنگ هو، محبت جو عالم هو. سائين جن پنهنجي ٻچي حسين کي چمي رهيا هئا، اچانڪ مديني جي مير جي اکين مان لڙڪ پاڻيء جا نڪري آيا. مان جڏهن اهو منظر ڏٺم، مان سائين جن کي عرض ڪيم، قبلا! الله سائين توهان کي هميشه مرڪندو رکي. الله سائين توهان کي هميشه مشڪندو رکي. قبلا رب ڪريم توهان کي ڏکيو ڏينهن نه ڏيکاري. خوشيء جو عالم هو اچانڪ توهان جي اکڙين مبارڪن مان لڙڪ نڪري آيا. مان کي ڳالهه سمجهه ۾ نه آئي. مديني جي مير فرمايو، هاڻي هاڻي جبريل آيو ۽ ان مان کي ٻڌايو ان امتي ستقتل ابني هذا واتاني بتربة من تربة حمراء. ام الفضل هاڻي هاڻي جناب جبريل مان وٽ آيو ۽ جناب جبريل مان کي چيو قبلا محبت ڪري وٺ. پيار ڪري وٺ، پنهنجي ٻچڙي کي چمي وٺ، ڪلهن تي کڻي وٺ، بوسا ڏئي وٺ، عنقريب اهو وقت به اچڻ وارو ٿي محبوب جو ظالم تنهنجي ان ٻچڙي کي شهيد ڪندا. ان منظر کي ڏسي ڪري، ان منظر کي ياد ڪري مان محمد ڪريم جي اکين مان لڙڪ نڪري پيا آهن. دانهن ڪرڻ جي اجازت ناهي، پٽڪي ڪٽڪي جي اجازت ناهي. غم جي حالت ۾ ڪارن ڪپڙن جي اجازت ناهي، نوحن ۽ مرثين پڙهڻ جي اجازت ناهي، تعزين ۽ تابوتن جي اجازت ناهي، مٿي ۾ ڌوڙ وجهڻ جي اجازت ناهي، سينا ڪوبي جي اجازت ناهي، پر غم جي ڪري اگر بي اختيار اکين مان پاڻي نڪري اچي ته ان تي ڪا به پڪڙ ناهي. الله اڪبر ڪبيرا اهي دردناڪ داستان آهن رڳو ڏهين محرم تي نه پر سڄي سال ۾ جڏهن به توهان درد جا اهي داستان کوليندؤ توهان جون اکيون ڇڄي پونديون. ظلم جي انتها ٿيل آهي ڪا مذاق ته ناهي پر مان سلام ٿو ڪيان شهيد ڪربلا کي. چئو نه سبحان الله. الله اڪبر. ٻچا شهيد ڪرايائين، جان قربان ڪيائين. مدينو ڇڏيائين، مڪو ڇڏيائين، پر اسلام جي غيرت جي جهنڊي کي سر بلند رکيائين. سڀ چئو سبحان الله. کوڙ ماڻهو چون ٿا سائين هي طالبان جو دماغ خراب ٿيو آمريڪا سان ٺاهه ڪن ها ته نه مرن ها. کوڙ ماڻهو چون ٿا سائين صدام جو دماغ خراب ٿي ويو آمريڪا سان ٺاهه ڪري ها ته نه مري ها. اهي بدبخت ماڻهو جيڪڏهن ان زماني ۾ هجن ها ته گهڻو ڪري سهڻي حسين سائين کي به اها صلاح ڏين ها. الله اڪبر هڪ رخصت جو رستو آ ٻيو عزيمت جو رستو آ. ارباب علم و دانش ان ڳالهه کي سمجهن ٿا. هڪ رخصت جو رستو آ، ٻيو عزيمت جو رستو آ. جيڪڏهن تنهنجو دشمن توکان وڌيڪ طاقتور آ، توکي ويهڻ جي طاقت ڪانهي، تنهنجي دل ۾ ايمان آهي، پر توکي ويهڻ جي طاقت ناهي، پوء جيڪڏهن تون خاموشي اختيار ڪئي ته به توکي پڪڙ نه ٿيندي. پر ايمان جو اعليٰ معيار اهو آ، دشمن ڪيڏو ئي طاقتور ڇو نه هجي، تون ڪيڏو ئي ڪمزور ڇو نه هجين، ليڪن عشق رسول تان پنهنجي جان واري ڇڏ، عشق خداوندي تان پنهنجو پاڻ کي ڪهرائي ڇڏ، توکي اهو درجو ملندو جيڪو دنيا جي تصور ۾ به ڪونهي. ها مان توهان کي ڪونه چيو آهي ته توهان الله اڪبر جي صدا بلند ڪيو پر جيڪڏهن مان کي سهڻي حسين جي بابي علي جهڙو ڪنهن جو بابو ته ڏيکاريو. اي ٻاهريان هڙئي چپ ڪيون ويٺا آهن، ذرا محبت سان گڏجي چوندا هلو سبحان الله. مان کي سهڻي حسين جي بابي جهڙو ڪنهن جو بابو ته ڏيکاريو. مان کي سهڻي حسين جي امڙ جهڙي ڪنهن جي امڙ ته ڏيکاريو. مان کي سهڻي حسين جي ادي جهڙو ڪنهن جو ادو ته ڏيکاريو. مان کي سهڻي حسين جي ناني جهڙو ڪنهن جو نانو ته ڏيکاريو. ۽ مان کي سهڻي حسين جي نانيء جهڙي ڪنهن جي ناني ته ڏيکاريو. سهڻي حسين جي ناني اما خديجه. ڏاڙهيان چئو سبحان الله. رب جي ذات جو قسم جنهن ڏي الله جا سلام ايندا ها. سبحان الله ۾ سستي آ. سهڻي حسين جي ناني اما خديجه جنهن ڏي الله جا سلام ايندا ها. سهڻي حسين جو نانو مديني جو تاجدار. جنهن پاڪ محمد ڪريم جهڙو نه ڄايو آ نه ڄمڻو آ. سهڻي حسين جو بابو جناب علي جنهن جي باري ۾ مديني جي مير فرمايو انا مدينة العلم وعلي بابها مان محمد ڪريم علم جو شهر هان علي ان جو دروازو آ. سهڻي حسين جي امڙ اما فاطمه سائڻ جنهن جي باري ۾ مديني جي مير فرمايو فاطمة بضعة مني مديني جي مير فرمايو فاطمه مان محمد ڪريم جي جگر جو ٽڪڙو آ. الله اڪبر ڪبيرا ذرا توجه ڪرنا علي بابا نبي نانا شرافت هو تو ايسي هو. علي بابا نبي نانا. شرافت هو تو ايسي هو. چلي خنجر ڪري سجدا عبادت هو تو ايسي هو. مان صدقي وڃان شهيد ڪربلا تان رب جي ذات جو قسم ذرا توجه ڪرنا امام عالي مقام جي عظمت تان مان صدقي وڃان رب جي ذات جو قسم ميدان ڪارزار ۾ جڏهن ڪوفي غدار بڻجي بيهي رهيا مان صدقي وڃان امام عالي مقام تان فرمائي ٿو ظالما! مان کي نماز پڙهڻ ته ڏيو نماز جو وقت ٿي ويو آ. قيامت جي ڏهاڙي منهنجو رب مان کي ميار نه ڏي. حسين مڪي ۾ ته نماز قضا ڪونه ڪئي هئي، مديني ۾ ته نماز قضا ڪونه ڪئي هئي، اڄ ميدان جنگ ۾ نماز وسري ويئي ڇا؟ جس ڪي همت پر علي مرتضيٰ ڪو ناز ٿا. جس ڪي همت پر علي مرتضيٰ ڪو ناز ٿا. اس نواسي پر محمد مصطفيٰ ڪو ناز ٿا. يون تو سجدي ڪرني والي هين بهت ساري بندي. يون تو سجدي ڪرني والي هين بهت ساري بندي. پر شهيد ڪربلا ڪا اور هي انداز ٿا. جس طرح سجده ڪيا ٿا ڪربلا ۾ آپ ني. جس طرح سجده ڪيا ٿا ڪربلا ۾ آپ ني. اس ڪي سجدي پر خدا لم يزل ڪو ناز ٿا. الله اڪبر سهڻو حسين شهيد آ. سڀئي چئو سهڻو حسين ڏاڍيان ڳالهايو سهڻو حسين شهادت مهڻو ناهي شهادت سعادت آ. الله اڪبر شهادت کان وڏو ٻيو ڪهڙو رتبو آ. چئين جماعتن جي الله قرآن ۾ تعريف ڪئي آ. گهڻين جماعتن جي ڏاڍيان ڳالهايو. اسان هونء به چئين جا نوڪر هون يار. چئو نه سبحان الله. وڏا ڪتاب به چار. سبحان الله ۾ سستي آ. محبت سان ڳالهائيندو هل. وڏا ڪتاب به چار. وڏا فرشتا به چار. وڏا رسول به چار. سڀ چئو سبحان الله. مديني جي مير جون نياڻيون به چار. سيد ڪائنات جا راشد خليفا به چار. الله اڪبر ڪبيرا. ۽ هن قرآن ۾ محمد مير جو نالو به چار دفعا آيو آ. سڀ چئو سبحان الله. هن قرآن ۾ محمد مير جو نالو به چار دفعا آيو آ. سيد ڪائنات صلي الله عليه وسلم جي عزت ۽ عظمت تان مان صدقي وڃان. خبر ناهي ته مسلمانن کي الائي ڇا ٿي ويو آ. چئين جي نالي تي چڙن ٿا. ۽ وري ٽي چئو ته وڙهن ٿا. حق ٻڌڻ جو حوصلو ڪونهي ۽ جيڪڏهن اڃا تفصيل ۾ وڃ چون ٿا توهان وهابي هو. اي حق جا نغما صحابين ڳايا ها ۽ هن وقت هي مجاهد ڳائن ٿا. اس نغمه سناني والي ڪو ڪل لوگ صحابي ڪهتي ٿي. اس نغمه سناني والي ڪو ڪل لوگ صحابي ڪهتي ٿي. اور اس وقت وهابي هوني ڪا الزام لگايا جاتا هي. سڀ چئو سبحان الله. وڏا ڪتاب به هاڻي توکان چورائڻ ٿو چاهيان. وڏا ڪتاب به، وڏا فرشتا به، وڏا پيغمبر به، فقهي سلسلا به، پيري مريدي جا وڏا طريقا به. هاڻي. چشتي، قادري، نقشبندي، سهروردي. اهي پيري مريدي جا چار وڏا طريقا ۽ فقه جا طريقا به چار، حنفي، مالڪي، شافعي، حنبلي. چئو نه سبحان الله. مديني جي مير جون نياڻيون به، مديني جي مير جا خليفا به، هن ٽيهن سيپارن ۾ محمد ڪريم جو نالو به ۽ چئن جماعتن جي رب قرآن ۾ تعريف ڪئي آ، من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا. محمد جي نالي ۾ اکر به چار. سڀ چئو سبحان الله. الله جي نالي ۾ به اکر چار. جنهن مسجد ۾ ويٺا آهو هن جي هن مرڪزي هال جا ٿنڀا به چار. جنهن ملڪ ۾ رهو ٿا ان پاڪستان جا صوبا به چار. من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا. سڀ چئو سبحان الله. سڀ کان وڌيڪ شان واريون چار جماعتون قرآن پڙهيو اٿم. سڀ کان وڌيڪ شان واريون چار جماعتون جن جي مٿون 24 ڪلاڪ رب جي رحمتن جو مينهن ٿو وسي. هڪ نبين جي جماعت، ٻي صديقن جي جماعت، ٽين شهيدن جي جماعت، چوٿين ولين جي جماعت. دعا ڪر ته قيامت ۾ اسان کي نبين، صديقن، شهيدن ۽ صالحن جي قدمن ۾ ڪا جڳهه ملي وڃي. الله اڪبر ڪبيرا. شهادت ڪي حقيقت ڪو سمجهتي هين خدا والي. اڄ دعا ڪر. اچو ته سڀ گڏجي دعا ڪيون ۽ الله سائين کي عرض ڪيون، مولا اسان کي زندگي ڏي ته مجاهدن واري. چئو نه رب سائين اسان کي زندگي ڏي ته مجاهدن واري، دليرن واري، غيرتمندن واري، بهادرن واري. يا الله اسان کي زندگي ڏي ته غازين واري. ۽ مولا اسان کي موت ڏي ته شهادت وارو. الله اڪبر ڪبيرا. شهادت جو موت مديني جي مير کي به ايڏو وڻندو هو جو مديني جو مير پاڻ فرمائيندو هو، اني وددت ان اقتل في سبيل الله ثم احيا ثم اقتل ثم احيا ثم اقتل ثم احيا ثم اقتل او كما قال النبي صلى الله عليه وسلم. چئو سبحان الله. هي نبين جو سردار نبي، هي رسولن جو پڳدار نبي، هي ڪائنات جو مهندار نبي، هي الله جو دلبر، هي نبين جو افسر، هي شافع محشر، هي ساقي ڪوثر، هي بلند ۽ بالا قدر، هي رحمت جو سمندر. مديني جو مير پاڻ فرمائيندو هو، اني وددت ان اقتل في سبيل الله ثم احيا ثم اقتل ثم احيا ثم اقتل ثم احيا ثم اقتل او كما قال النبي صلى الله عليه وسلم. چئو سبحان الله. آمنه جو لال فرمائيندو هو، منهنجا الله، منهنجي دل ٿي چوي ته تنهنجي محبت جي رستي ۾ مان محمد ڪريم جا ٽڪرا ٽڪرا ٿي وڃن. مولا وري جيئرو ٿيان، وري شهيد ٿيان، وري جيئرو ٿيان، وري تنهنجي نالي تي قربان ٿيان. او منهنجا الله، مان محمد ڪريم کي شهادت جي موت سان ايڏو پيار آ. شهادت ڪي حقيقت ڪو سمجهتي هين خدا والي، شهادت خوب اس ڪي the گئي هين ڪربلا والي. شهادت اڪ نخيل لازوال اور غير فاني هي، شهادت خود هي تفسير حيات جاوداني هي. بنا کردند خوش رسم بخاک و خون غلطیدن، خدا رحمت کند این عاشقان پاک طینت را. اڄ الله سان وعدو ڪر چئو ته رب، ڪنڌ ڪپائينداسين پر ظالمن جي سامهون ڪونه جهڪائينداسين. اچ ته پنهنجا ٻئي هٿ بلند ڪري الله سان وعدو ڪر. الله اڪبر. ڪٽا ڪر گردنين بتلا گئي هين ڪربلا والي. ڪٽا ڪر گردنين بتلا گئي هين ڪربلا والي. ڪه ڪڀي باطل ڪي آگي جهڪ نهين سڪتي خدا والي. اگر سچا حسيني هو. اڄ وعدو ڪيو الله جي گهر ۾ ۽ جمعة المبارڪ جي هن بابرڪت اجتماع ۾ اڄ وعدو ڪيو ته توهان حسينيت جي سچن ڪردارن کي زنده ڪندؤ. سهڻو حسين نمازي هو. سهڻو حسين غازي هو. سهڻو حسين حرمين جو حاجي هو. سهڻي حسين جي محبت مسجد سان هئي. سهڻو حسين تهجد گذار هو. سهڻو حسين شب زنده دار هو. سهڻو حسين صابر هو. سهڻو حسين شاڪر هو. سهڻو حسين عابد هو. سهڻو حسين زاهد هو. سهڻي حسين جي چهري تي ناني نبيء جي سنت هئي. چئو نه سبحان الله. سهڻي حسين جي مٿي مبارڪ تي عزت واري دستار هئي. الله اڪبر ڪبيرا. ماڻهن کي الائي ڇا ٿي ويو آ. سهڻي حسين جو نالو کڻن ٿا ۽ 24 ڪلاڪ سهڻي حسين جي حڪمن جو ابتڙ ٿا هلن. حسين الله جو پوڄاري. الائي ڇا چئي ويو هان. حسين ڳالهائي نٿو، ڏاڍيان ته ڳالهائي. ڪو بتن جو پوڄاري، ڪو ٺڪرن جو پوڄاري، ڪو ڀترن جو پوڄاري، ڪو سج جو پوڄاري، ڪو چنڊ جو پوڄاري، ڪو باهه جو پوڄاري، ڪو ستارن جو پوڄاري. حسين الله جو پوڄاري. چئو نه حسين بلند آواز سان. ۽ حضرت حسين جو نالو به کڻن ۽ ان کان پوء به ڪو گهوڙن جو پوڄاري، ڪو ڦٽ مري ويو، ڪو تابوتن جو پوڄاري، ڪو ڪاٺين جو پوڄاري، ڪو لڪڙين جو پوڄاري، ڪو جهنڊن جو پوڄاري. سهڻو حسين اهي لفظ ٻڌڻ ٿو چاهيان. سهڻو حسين ڏاڍيان ڳالهاء. سهڻو حسين ڪربلا جي ميدان ڪارزار ۾ به سهڻي حسين توحيد جي پرچم کي سر بلند رکيو. رب توکي سچو حسيني بڻائي. رب توکي سچو حيدري بڻائي. رب توکي آل محمد جو سچو غلام بڻائي. رب توکي اصحاب محمد جو حبدار بڻائي. رب توکي اهل بيت محمد جو پيروڪار بڻائي. ليڪن سچو حسيني اهو آ جيڪو رب جي چوکٽ کان سوا غير جي چوکٽ تي نه جهڪي. اڄ وعدو ڪر ته تون پنهنجي زندگيء ۾ غير جي چوکٽ تي نه جهڪندين. ٻئي هٿ بلند ڪري چئو انشاء الله اڪبر جي صدا چڱي طرح بلند نه ٿي ٿئي. الله اڪبر جي صدا چڱي طرح بلند ٿيڻ کپي. ۽ هاڻي ڏهين محرم جو ڏهاڙو اچي ٿو. الله جو قسم ڏهين محرم جو ڏهاڙو پٽڪي ۽ ڪٽڪي جو ڏهاڙو ناهي. دل جي ڦرهي تي لکو، پوري ذميداري سان ڳالهايان ٿو. مسجد ۾ الله جي گهر ۾ جمعة المبارڪ جي هن بابرڪت اجتماع ۾ باوضو هان، ذميداري سان عرض ڪري رهيو هان، ڏهين محرم جو ڏهاڙو پٽڪي ۽ ڪٽڪي جو ڏهاڙو ناهي، ڏهين محرم جو ڏهاڙو رٺل رب کي پرچائڻ جو ڏهاڙو آهي. هن ڌرتيء تي رحمت جي برسات جو پهريون قطرو ڏهين محرم تي نازل ٿيو. حضرت آدم عليه الصلوة والسلام جي توبه ڏهين محرم تي قبول ٿي. ڳالهاء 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 ته مان ڳالهايان. حضرت نوح عليه الصلوة والسلام جو ٻيڙو ڏهين محرم تي جودي جبل تي لنگر انداز ٿيو. جنهن ڏينهن تي يونس نبيء کي الله سائين مهرباني ڪري مڇي جي پيٽ مان ٻاهر آندو، اهو ڏهين محرم جو ڏهاڙو هو. جنهن ڏهاڙي يعقوب نبي جي اکين ۾ رب نور واپس آندو، اهو ڏهين محرم جو ڏهاڙو هو. جنهن ڏينهن تي يوسف نبي کي جيل مان آزادي ملي، اهو ڏهين محرم جو ڏهاڙو هو. جنهن ڏينهن تي ايوب عليه الصلوة والسلام کي لنبي بيماريء کان رب شفا ياب ڪيو، اهو ڏهين محرم جو ڏهاڙو هو. جنهن ڏينهن تي خليل الله جي مٿان الله باهه کي باغ بڻايو، اهو ڏهين محرم جو ڏهاڙو هو. جنهن ڏهاڙي تي موسيٰ ڪليم الله جي لاء رب سمندر ۾ رستا ٺاهيا، موسيٰ ڪليم پار ڪري ويو ۽ فرعون غرق ٿيو، اهو ڏهين محرم جو ڏهاڙو هو. ڏهين محرم جو ڏهاڙو، او ڪلمي وارو! ڏهين محرم جو ڏهاڙو پٽڪي ڪٽڪي جو ڏهاڙو ناهي، گريا ماتم جو ڏهاڙو ناهي، تازين تابوتن جو ڏهاڙو ناهي، ڪارن ڪپڙن پائڻ جو ڏهاڙو ناهي، ڪٽڻ ۽ پٽڻ جو ڏهاڙو ناهي. الله جي ذات جو قسم ڏهين محرم جو ڏهاڙو ذڪر جو ڏهاڙو آ، توبه جو ڏهاڙو آ، استغفار جو ڏهاڙو آ، نفلن پڙهڻ جو ڏهاڙو آ، مسجد کي آباد ڪرڻ جو ڏهاڙو آ، رب جي نالي جي ذڪر ڪرڻ جو ڏهاڙو آ، مديني جي مير تي درودن پڙهڻ جو ڏهاڙو آ، ڏهين محرم جو ڏهاڙو الله رب العزت جي ڪاوڙ کي رحمت ۾ بدلائڻ جو ڏهاڙو آ. اڄ سچو حسيني آن ته وعدو ڪر ته تون ڏهين محرم تي زياده کان زياده قرآن جي تلاوت ڪندين. اڄ تون سچي دل سان ارادو ڪر الله توکي توفيق ڏيندو. سچو حسيني آن ته اڄ ارادو ڪر ته تون ڏهين محرم تي زياده کان زياده مديني جي مير تي درود پڙهندين. تون ڏهين محرم تي زياده کان زياده الله جي پاڪ نالي جو ذڪر ڪندين. اڄ وعدو ڪر ته تون ڏهين محرم جي ڏهاڙي تي زياده کان زياده توبه ۽ استغفار ڪندين. ڪهڙا ڪهڙا وعدو ٿا ڪن؟ الله اڪبر ڪبيرا. منهنجا محترم دوستو، حضرت حسين ابن علي رضي الله تعالي عنه جي پاڪيزه زندگي اگر مان تفصيل ۾ وڃان اها نشست پوري نه ٿي سگهندي ۽ اهڙيون کوڙ نشستيون کپن جنهن ۾ امام عالي مقام جي ذڪر خير جو ڪجهه تذڪرو ڪري سگهجي، ليڪن الله جي ذات جو قسم جيڪو سچي دل سان، سچي نيت سان ۽ سچي ارادي سان امام عالي مقام سان محبت جو رشتو نڀائيندو، الله جي رحمت ۾ يقين آهي ته الله تبارڪ و تعالي ان جي مٿان پنهنجي رحمتن جي برسات نازل ڪندو. ان مختصر تقريب ۾ مون کي ايترو ئي عرض ڪرڻو هو ۽ جيڪڏهن زندگي وفا ڪئي ته ايندڙ جمعي تي مان باقي ڳالهيون عرض ڪندم. اڄ جي جمعي جي تقرير جو عنوان به اهو هو، شان شهيد ڪربلا ۽ زندگي رهي ته ايندڙ جمعي جي تقرير جو عنوان به ساڳيو هوندو، شان شهيد ڪربلا. مان جيڪو چيم الله سائين منظور و مقبول فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. جن دوستن.